ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما، وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم، إن تكونوا صالحين، إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. خدمت مادر پدر کن صبح و شام، خدمت مادر پدر کن صبح و شام، تا شوی در هر دو عالم نیک نام. تا شوی در هر دو عالم نیک نام. بزرگان محترم و برادران عزیز، مروچی من شمئے خدمتا سورہ بنی اسرائیل ءِ سیمی رکوع ءِ چیزی آیات تلاوت کتن اور ہمے آیتانی سلسلہ ءَ چیزی بیان شمئے خدمتا منارا مروچی پیش کنگی۔ لیکن اے و شمارا معلوم ہے کہ من ہر بیان ءَ چہ پیسر دو چار مرتبہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ روح اقدس ءِ نیمگا درود و سلام پیش کناں۔ اور حقیقت اشی کہ زبان مئے درود وانگ ءَ، لیکن مئے دل مارا ملامت کنت، ما شرمندہ ایں۔ بہ ای وجہ کہ درود مطلب اشی کہ مارا گوں نبی ءَ محبت ہستے، لیکن مئے کردار، مئے عمل، مئے راہ و رہبند، مئے طریقہ محمد ءِ طریقہ ءَ چہ بالکل دور۔ عزیزان محترم، اللہ مئے و شمئے دلانی توکا حضور حقیقی محبت ءَ را پیدا بکنت۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اور حکم داتا تئی پروردگارا، وقضى ربك، حکم داتا تئی پروردگارا، اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، اور ای حکمارا برو وتی تمامی امتانا برسین کہ ألا تعبدوا إلا إياه، کہ عبادت کسی مکنے سوائے یکی ذات پروردگار ءَ۔ کسی عبادت مکنے، کسی بندگی مکنے، کسی دیما سرا ایر مکنے، لیکن خدائے دیما سرا ضرور ایر بکنے۔ اور اگر شما خدائے دیما سر وتی ایر نکو، خدائے نظراں چی شما کپیتاں، شما ذلیل بیتاں۔ شر شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز۔ شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز۔ او سجدہ پیش آدم و ای پیش حق نکرد۔ شیطان ہزار درجہ چہ بے نماز ءَ بہتریں، پرچا کہ شیطان ءَ آدم سجدہ نہ کو اور بے نماز وتی خدا ءَ سجدہ نہ کو۔ تو فرمائنی کہ حکم داتا تئی پروردگارا، ألا تعبدوا إلا إياه، عبادت یکیں اللہ بکنے، بندگی یکیں اللہ بکنے۔ اور دومی حکم چیئے؟ وبالوالدين إحسانا، اور وتی پت ماتانی گوما شریں سلوک بکنے، احسان بکنے۔ فرمائنیتے، اے چکاں، اے نوجواناں، اے امت محمداں، اگر شمارا خدایا نیک بخت کو، اگر شمارا خدایا خوش نصیب کو کہ شما ورنا بیتے، کمائینگے لائق بیتے، اور شمارا گویا اللہ تعالی ورنائی توکا رسین، اور ای عمر توکا اگر شمے پت و مات زندگ پش کپتاں، شمے پت و مات اگر زندگ پش کپتاں، پیر و عاجزن، جندش پیریں، چمش شکستاں، عقل و ہوشش بھی کمیں، اور آ چو مثل ہردیں چکانی پیما بالکل گویا کہ نادان بیچارگ بنتگن۔ تو فرمائنیتے کہ اگر پت و مات دوئیں زندگاں تو تو نیک بختی ئے، نیک بختی ئے، اور اگر دوئیں زندگ نیاں، یکیں زندگیں ہم تو خوش نصیب ئے، تو وتی جنت ءَ را خرید بکن۔ چطور؟ فرمانی، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ فرمائنیتے کہ اگر برسنتی دوئیں کہ استاں پت مات، اگر تئی جوانی وقتا اگر آ گویا پیری عمرا زندگ پش کپتاں، دوئیں زندگ پش کپتاں یا دوئیناں چہ یکے پش کپتگ ہاں اگر ہم، تو گڑا چونکہ آیانی عقل بھی نزوریں، چونکہ آیانی جند بھی نزوریں، چونکہ آیانی تمام اعضا کمزور انت، لہذا کدی ترندیں ہبری بھی کننتی، کدی ہنچیں ہبری ہم گوں تو کننتی کہ تئی طبع خلافی، تئی طبیعت خلافی۔ تو فرمائنیتی کہ فلا تقل لهما أف، من اللہ ترا حکم دیاں کہ خبردار وتی پت ماتانا اف ہم مگو۔ سبحان اللہ، اف بھی مگو آیاں۔ اگر طبیعت ءَ تئیگا بلی ہبر نہ کپتا، لیکن تو آئیا برداشت بکا کہ وقتی تو کسان بیتگے تئی ہزار نخرہ اشاں برداشت کتا۔ وقل لهما قولا كريما، اور آیانی گوما ہر وھدی ہبر کنے، نرمی گوما ہبر بکاں، شریں شریں ہبر بکاں، ادب نمونہ ءَ ہبر بکاں، ہمے نمونہ ءَ گفتگو بکاں کہ آیانی ضعیفیں دل کہ استیں ناراض مبی۔ واخفض لهما جناح الذل من الرحمة، اور وتی کوپگانا آیانی دیما ہمیشہ جہل بکاں، یعنی عاجزی بکاں آیانی دیما، آیاں گر مدے، آیاں ہکل مدے کہ آیانی دل ضعیفیں، کمکے تو ترندیں ہبرے کنے، بیچارگانی چمانی ارس رچنتے۔ وقل رب ارحمهما، بلکہ پنچ وقت نماز وانے، دستا چست بکن، دعا بکن کہ خدایا منی مات پتانی سرا وتی رحمتاں نازل بکن۔ وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اے پروردگار ذوالجلال، تو اشانا رحم بکن، اشانی سرا رحمت وتی نازل بکن کہ اشان کسانی ءَ منی مزنیں خدمتی کتا، من نزور بیتگوں، من کمزور بیتگوں، منی مزن خدمتش کتا۔ اے پروردگار ذوالجلال، اور من وتی پت ماتانی حقارا ادا کت نہ کناں۔ عزیزان محترم، یقیناً چیزی کہ اللہ رب العزت حکم دے گے بالکل حق اور صحیح راست۔ خدایا وتی حق ءَ چہ رند پت مات ءِ حق بیان کتا، فرمائنیتے کہ پیسرا منی عبادتا بکا اور منی عبادتا چہ رند پت ماتاں وتی راضی بکا، آیانی خدمتا بکا۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام یک واقعہ مشہور ہے۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام دعا لوٹیت کہ اے پروردگار ذوالجلال، منی دلا مرچی یک تمنائے پیدا بیتا، من ترارا اے اللہ وتی تمنا ظاہر کنا اور قبول کنے۔ اللہ رب العزت ءَ جست کو، اے موسیٰ چی تمنا ہے؟ چہ اے پروردگار، من دلمانگاں کہ تو منارا دنیا ءِ توکا ہما مردم ءِ دیدار ءَ پیش بدارے کہ جنت ءَ گوں من رفیقی۔ جنت ءَ منی رفیق، منا آئی ءَ را دنیا ءِ توکا پیش بدار۔ خداوند ذوالجلال ءَ گو، اے موسیٰ پرچی؟ گوشی بس پروردگار من چارگ لوٹاں۔ گوشی شریں تو چشکا فلاں میتگا برو اور فلاں دکانا یک کاسائی نشتہ گوشت بہا کنتے، اے جنت ءِ توکا تئی رفیقی۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام شوق بی کہ من وتی رفیقا برواں بگنداں۔ چنانچہ وقتی کہ ایشو ہما میتگا ہما کاسائی درگی تو گندی دکانا نشتہ صالحیں شخصے نشت، آئی دکان سلام دا، آئی عزت دات، نادینت۔ آئی پجا نیارتی خدائے نبی حضرت موسیٰ، نادینتی آئی را، آپی تامی چائے لوٹائینتی۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ گو، من ایشی ءَ را بارگ بارگ بچاراں کہ باریں اے کجا نیکی کار کنگے کہ خدایا ایشی ءَ را جنت ءِ توکا منی رفیق بنائینتا۔ تو گندی کہ ہر کس کہ کئیت گوشت گری پورا تور آئرا ماپ کندا، تو گندی اے تور کنگ، ماپ کنگ پورا دے اے آئین حقی، تو ایشی توکا کجا ایشی کمال نہ کتا۔ اے کجا خوبی ہے ایشی توکا ظاہرا نہ گندا۔ اچھا بیا ما مرچی شپ ایشی مہمان بیا، ایشی لوگ حالا چاراں باریں لوگا چون۔ چنانچہ وقتے کہ بیگاہ بیشے دکان بند کو، آئی را گوشتے کہ بوئی منی ہمراہ بے تو منی مہمان ہے مرچی۔ موسیٰ علیہ السلام گو بلے من کائیں۔ برتی لوگا، لوگا کہ ہنچو رسے، ہردی چکی درو پر اشیا بائیں، اشیا بائیں، اشیا بائیں، یک چکی نیمگا دلگوشی نکو، سیدھا لوگ تہا پترت۔ جنین آدما یک بلائیں کاشی توکا بوڑ ڈال مانتا، آپ مرد دستا داتنتے، مردا زرتاں، جنین آدم نان بیدا، تو اشیا زرتاں ہمیں نان کہ استیں چورا چورا کتا، ہمشی توکا ڈالانی مان کتا اور نشت اشاں پنڈگا لگے۔ بالکل نرم کتا۔ چرائیا چہ رند نی شو لوگا تحتی اس کرا نشت۔ موسیٰ علیہ السلام بھی پترت کو بگندی، یہ تحت سرا یک عاجزیں ضعیفیں جنین آدم بیچارگ دپا دنتانے مان نیستی کپتا۔ ایشو ایشی سرینا نشت، آئی چم پچ کتا، گوشی ابا اتکے؟ گوشی ہاں، ما اتکو۔ نی ہمیں یک دپاری ایشی دپا دا۔ رومال گون انت، ای کپا، آ کپا، وقتی بوڑ کے وقتی چکرنا رچا وتی رومال گونا صفائش۔ دا اے وتی خوشی ءَ دا وہما لگوسی، لگوسی بیچارہ یک دپارے دا، پہ دومی دپارے دا، پہ سیمی دپارے دا، داں کہ اوشی ابا نی من سیر کتا، نی گلاسے آپ وارینیتی، دپ مپانے صاف کنتی، نی گوشی، بلے بیا چکانی کتارا پچ کن، چکانا نادینی، چکانا دن، موسیٰ علیہ السلام ءَ را بھی دئیگا لگے۔ تو ہمے وہدی موسیٰ علیہ السلام ءَ یک چیزے دی۔ آ چی کہ مات ءِ دپ مپے کہ ششتاں، نی وتی مات کہ لنٹ سرگا لگت۔ حضرت موسیٰ علیہ السلام نزدیک کو وتارا، دے اے مات دعا لوٹگ۔ دعا لوٹگیں چی؟ اللهم اجعل ابني رفيقا في الجنة نبيك موسى۔ اے پروردگار ذوالجلال، منی اے چکا منی بازیں خدمتے کتا، من چریشی رضایاں۔ اے مولا، منی اے چکارا قیامت روچ جنت تہا حضرت موسیٰ رفیق بکن۔ ہاں، تو اے مات دعا، مات دعا لوٹتگت کہ اشیارا کہ جنت توکا رفیق موسیٰ بکاں، تو اللہ تبارک و تعالی ہما دعا قبول کو، تو حضرت موسیٰ علیہ السلام وتارا ظاہر کو کہ اے نیک بختی انسان، مبارک بی ترارا کہ تئی مات دعا قبول بیتا، منی نام حضرت موسیٰ ایں اور منارا خدایا گشتا کہ جنت توکا تو منی رفیق ئے۔ مات پتانی قدمانی چیرا کہ جنت ایر کنگ بیتا تو آئی وجہ ہمیش۔ مزنیں حقے شریعت محمدیہ ایر کتا۔ دراصلا پت ماتانی چکے سرا خوش نصیب اول تو ہما چکاں کہ آیانی جوانی توکا پت مات زندگ پشت کتا اور اشیارا موقع برسی چیزیں آیانی خدمت کنگ۔ لیکن مزن بدنصیباں ہما نالائکیں چک کہ پت مات آیانی زندگ بباں اور اے نالائکیں چک کہ استیں شپ روچ کہ استیں آیانا ناراض کنگ، آیانا اذیت دیگایاں، آیانا تکلیف دیگایاں۔ تو حقیقت اشی کہ خداوند ذوالجلال ءَ مزنیں حقوق ایر کتگاں والدین ءِ، اور ہما حقوقانی اگر تفصیل توکا من برواں تو آئی واسطہ یک مزنیں دفتری ضرورت ہے۔ بہرحال عزیزان محترم، ہمیں سلسلہ چیزی حدیث حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ من شمئے خدمت ءَ ایر کنگ لوٹاں تاکہ معلوم بہ بیت کہ حقوق والدین چی ایں اور حقوق اولاد چی ایں۔ بچار، اے پت مات انچو حق پرچی زیادہ کنگ بیتا؟ وجہ اشی کہ پت مات چکے واسطہ مزن خدمت کنگ ءَ، مزن دلسیاہی کنگ ءَ۔ اولی حق، اولی حق اشی کہ اذا احتاج احدهما الی الطعام یطعمه۔ اگر تئی مات پت تنگ دستاں اور آ وتی روزی ءَ، وتی خوراک ءَ، وتی پوشاک ءَ تکلیف توکا، گڑا ترا لازم ہے کہ تو آیانی چنڈے نان ءِ بندوبست ءَ بکن، آیانی پوشاک ءِ بندوبست ءَ بکن، اور آیانا وتی طاقت ءِ مطابق، وتی حیثیت ءِ مطابق انچو کہ خدایا ترا توفیق داتا، وتی طاقت و حیثیت ءِ مطابق ایشانی نان ءِ اور لباس ءِ انتظام بکن۔ دومی اشی کہ اگر آ بیمار بیتا اور دیگہ چشیں وسیلہ نیست کہ آیانی خدمت ءَ کت بکا، گڑا ترارا بایدیں کہ یک لائقیں چکے ءِ حیثیت ءَ تو وتی دستانی گوما وتی مات ءِ وتی پت ءِ خدمت ءَ بکن۔ سیمی اشی کہ اگر ترارا تئی مات توار بجاں، تئی پت ترارا توار بجاں، تو آئی آواز ءَ را فوراً جواب بدے۔ آئی آواز ءِ سرا لبیک بگوش اور آئی آواز ءِ اجابت بکن، توار ءَ جلدی آئی جواب بدے، اے نہ کہ تو بے پرواہی بکنے، توجہ مدے۔ اور ہمیں پیما اگر ترارا یک کاری متعلق گوشی کہ اے کار ءَ اے ڈولا بکن، بشرطے کہ آ کار گناہ ءِ کارے مہ بی، معصیت اور گناہ ءِ کارے مہ بی، گڑا وتی پت ءِ ہبرا را بگر، وتی مات ءِ ہبرا را بگر، بشرطے کہ گناہ ءِ کارے مہ بی، غلطیں کارے مہ بی، خلاف شریعت کارے مہ بی۔ اور دگہ یک حقی اشی کہ تو ہر وھدی کہ آیانی گوما ہبر کنے، نرمی گوما ہبر بکاں، بالکل نرم لہجہ اختیار بکاں، کدی آیانی گوما ترندی گوما پیش میا، سختی گوما پیش میا۔ اور دگہ یک شرط، دگہ یک گویا کہ حق اشی کہ ہر وھدی وتی پت و ماتانا کہ توار جنے، با آیانی ناما مگر آیا توار مجن۔ ناما مگر توارش مجن کہ فلانی انگو بیا، نا، بلکہ آیانا ابا بگوش، اما بگو۔ نام مگر توار مجن کہ اے بے ادبی ہے۔ اور دگہ یک شرطے ہے، حکم ایشی کہ تو ہر چیزے کہ وتی واسطہ پسند کنے، وتی پت ماتانی واسطہ پسند بکن، چیزے کہ تو وتی واسطہ پسند نہ کنے، پت ماتانی واسطہ بھی پسند نہ کن۔ اور آخری حق ہمشی پت ماتانی کہ ہر نماز وقتا، ہر وقتا دستان چست بکن دعا ءَ، وقتی کہ تو وتی واسطہ دعا لوٹے، وتی چکانی واسطہ دعا لوٹے، وتی عزیزانی واسطہ دعا لوٹے، تو وتی پت ماتانی واسطہ دستان دعا ءَ چست بکن، ہمیشہ دعا بلوٹ کہ خدایا اشانی مغفرت بکن، اشانا ببخش۔ حقیقت اشیں کہ چک اگر صالحی بہ بی، چک اگر نیک بہ بی، اور پت ماتاں آ چکانا ادب داتا، آ چک وانینتگاں، آ چکانا دین علم نصیب کنائینتا، تو آ چک کہ وقتی مزن بیا، آ چک وتی پت ماتانی واسطہ دعائی لوٹا یا قرآنی واننتے، تو ای چیز آئیارا قبر توکا بھی رو، قبر توکا بھی رو۔ چنانچہ حضرت عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام واقعہ مشہور ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام قبرستان روگا یا قبری کرا چہ گوست، تو حضرت عیسیٰ علیہ السلام دیما ہما قبر توک حال ظاہر بی، تو گندی کہ عذاب فرشتہ ای میتا را سک عذاب کنگا۔ چنانچہ حضرت عیسیٰ علیہ السلام روانہ بی شو۔ وقتی کہ پنچ شش ماہ رند پدا واپس کہ ترے ہما سفرا چی، پدا ہمے راہ چی کہ گوست، پدا ہما قبر نزدیکا چی کہ گوست، تو گندی کہ فرشتیانا نور طبق گونا احترام و عزت دیگا اے مردگا۔ حیران بی حضرت عیسیٰ علیہ السلام کہ یہ ہما مردگی شش ماہ پیسر اشیارا گرزش جت، اشیارا عذابش دات۔ اور مرچی من گندگایا کہ اشی تخت سرا نشتا، باغ توکا نشتا، فرشتہ اشیارا نور طبق پیش کنگایا، ای چی ہے؟ دعا کو اے پروردگار عالم، اے مسئلہ منارا سمجھائیں۔ تو اللہ تعالی وحی دیم the, یا عیسیٰ، کان ھذا العبد عاصیا۔ اے حضرت عیسیٰ، اے منی بندہ، اے کہ قبر توکا ایں، اے وتی زندگی توکا مزنیں گنہگاریں بندہ بیتا، مزنیں نافرمانیں بندہ بیتا۔ مذ مات کان محبوسا فی عذابی۔ اور ہما روچی کہ اے مرتا، ہما روچا چہ بگر اے عذاب توکا۔ تو اشیارا ہنی دیتا، شش ماہ بی کہ تو پدا واپس اتکگے، بلے اشیا دیرے مرتا۔ اے وھدی کہ اے مرتا، اشی جنین لاپ پر بیتا۔ فولدت ولدا، اشی مردا چی رند یک بچکے مردے چکی اشیارا پیدا بی۔ جنین آدما آئی پرورش کو، آئیارا رودینتی، آئیارا مزن کتی۔ مرچیگیں روچا اے حضرت عیسیٰ علیہ السلام ماتا برتا، اشیا استاد دیما نادینتا۔ کونڈے جگہ نشتگا، استاد اشی دپا داتا کہ بگوش بسم اللہ الرحمن الرحیم۔ 200 رندا استاد محنت کو، چکے دپا بسم اللہ نشت، اشیا وتی معصومی زبان گوما وقتی گو کہ بسم اللہ الرحمن الرحیم۔ من اللہ حیا بی کہ چک منارا رحمان الرحیم گوشگئے، من اشی پتا پرچی عذاب بدیاں۔ چک منا گوشگئے کہ منی اللہ رحمان الرحیم۔ آ بخششانی واجہ، آ رحمتانی واجہ، آ مہربانی خدائے، اور میں ای چک کے پتارا با عذاب توکا گرفتار کتا۔ منی رحمانی کجا شو، منی رحیمی کجا شو؟ منا حیا بی کہ نی میں اشیا عذاب بدیاں، میں اشیا عذاب را بند کتا، رحمت دروازہ موں پچ کت کن۔ ہاں عزیزان محترم، یاد بکن کہ وقتی اولاد صحیح تربیت کنگ بہ بی، اولاد نیک بہ بی، صالح بہ بی، اور دستان دعائے گا بلو کہ خداوند ذوالجلال اشی فائدہ پت ماتاں قبر توکا رسینی، میدان حشر رسینی، پل صراط رسینی، جنت توکا رسینی۔ لیکن شرط اشی کہ مردم وتی اولاد واسطہ دلسوزی بکن، اولاد خدمت بکن، اولاد را آزاد یلو مدا، پرچے کہ اولاد اگر خراب بی، شر بی، رسوا بی، گناہ وتی گردنا لگ بیتے تو یہ ہم مات پتانی واسطہ یک وبالے، تو کہ لعنتے مگتے۔ ہمے ٹائما عزیزان محترم، پمی بنائے سرا کہ وقتی کہ تو چکش صحیح تربیت کنے، خدمت کنگا ئے، تو آ پت مات حق مزنی چکے سرا لازم۔ یک برے یک پتی یک چکیا، پت و مرتگے تی، وتی ماتارا زرتی حج کنائیتی۔ اولی حجا برتی، دومی حجا برتی، سیمی حجا برتی، چارمی حجا برتی۔ اخیرا گڑا ای بالکل عاجز بی۔ ماتا گو ابا، منی شش حج بیتگانی، ہفتمی حجا من شت نکنا۔ چکا گو من ترا وتی بڈا دا۔ بڈئی کو طواف کنائیں، بڈئی کو تو صفا مروہ کنائیں، بڈئی کو منایا برتے، عرفاتا برتے۔ نی چکے دل توکا ہمے خیال پیدا بی کہ ما ہفت حج وتی ماتا کنائینتا اور ای پچاری حج ما تو کوٹک وتی ماتا را کنائینتا، اچھی نی بزاں ما وتی مات حق ادا کو۔ اچھا، نی بزاں ما وتی مات حق را ادا کتا۔ شپا وقتی واب گندی۔ ہاتف آواز دنتے، گوشی، اے فرزند، اے نوجوان، دنیگا مات حق دیر ایں۔ دنیگا مات حق دیر ایں۔ تو کسان کہ زمستان ات، گوریچ کشگا، تئی مات پت غریب اتاں۔ آیانی چیرگیج یک رلی یا کپے چیرش گیت، کپے پرش دات۔ ترارا وتی کشئی واپی اور تو کسان کہ تو نشت رلی تر بیتا۔ تئی بیچارگی ماتا دیکی نی تو اگر ہمیں مستانی سرا بپسے ترا سردی کا۔ دگہ گدی نیستے، کجا ترا بکا؟ ای بیچارگی تی ماتا سجیں شپ ترارا وتی دل پشتا داشت۔ وتی سینہ گرمی ترا رسین کہ تاکہ ترا سردی مہ لگی اور سجیں شپ یہ نوک چمی کہ استیں اشی آگاہ ہے تا روچ۔ اے نوجوان، ہما یکیں شپ بیداری مات دنیگا حق تو ادا نہ کتا۔ آدمی خدمتانا بل، ہما یکیں شپ حق دنیگا ادا نہ کتا۔ تو عزیز محترم، معلوم بی نا کہ چقدر تک گویا کہ پت ماتانی حق گرانی، لیکن مرچی زمانے توکا انسان چمانی سرا پوش سر، غفلت پردہ سر، پتانا گنوک حساب کن۔ پت ہا نصیحتی دیم شی گنوکی، پیر، سر ہوش۔ مات اگر نصیحتی کرے، ماتے اور پتے حبر کہ استے اشانا مان۔ اور ہما نہراں دینت، ہما ہکلاں دینت پت ماتانا کہ گویا مردم وتی غلام مولدانا بھی چو ہکل۔ محض ہمے واسطہ کہ جنین اور چکے محبت ہے۔ راستے چکارا آئی یک دستے بدار، جنینارا بھی یک دستے بدار، پت ماتانی بھی مقام پجا بیار، ہر یکی حقوقانا ادا بکا، نی تو وتی راہا را گشینانے روے۔ اے نہ کہ وقتی یکی حقارا پامال بکا اور دگری حق کے واسطے دگری آرا پامال بکا، اے بالکل غلطی۔ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا۔ حدیث توکا آتکا گوشدار۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک روچے وتی یک صحابی آرا گوشت، نام تی ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ، گوشت، قم بنا حتی تو اگر ہمیں مستانی سرا بپسے ترا سردی کا، دگی گدی نیستے، کجا ترا بکا؟ ای بیچارگی تی ماتا سجیں شپ ترارا وتی دل پشتا داشت، وتی سینہ گرمی ترا رسین کہ تاکہ ترا سردی مہ لگی اور سجیں شپ یہ نوک چمی کہ استیں اشی آگاہ ہے تا روچ۔ اے نوجوان، ہما یکیں شپ بیداری مات دنیگا حق تو ادا نہ کتا۔ آدمی خدمتانا بل، ہما یکیں شپ حق دنیگا ادا نہ کتا۔ تو عزیز محترم، معلوم بی نا کہ چقدر تک گویا کہ پت ماتانی حق گرانی، لیکن مرچی زمانے توکا انسان چمانی سرا پوش سر، غفلت پردہ سر، پتانا گنوک حساب کن۔ پت ہا نصیحتی دیم شی گنوکی، پیر، سر ہوش۔ مات اگر نصیحتی کرے، ماتے اور پتے حبر کہ استے اشانا مان۔ اور ہما نہراں دینت، ہما ہکلاں دینت پت ماتانا کہ گویا مردم وتی غلام و مولدانا بھی چو ہکل۔ محض ہمے واسطہ کہ جنین اور چکے محبت۔ راستے چکارا آئی یک دستے بدار، جنینارا بھی یک دستے بدار، پت ماتانی بھی مقام پجا بیار، ہر یکی حقوقانا ادا بکاں، نی تو وتی راہ را گیشینانے روے۔ اے نہ کہ وقتی یکی حقا را پامال بکا اور دگری حق واسطہ دگری را پامال بکا، اے بالکل غلطی۔ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا۔ حدیث توکا آتکا، گوشدار۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک روچے وتی یک صحابی ءَ را گوشت، نام کہ ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ، گوشت، قم بنا حتی نزور الغرباء۔ اے ابو ذر، پادا منی ہمراہ بے، برے مرچی ما مسافرانی زیارت کنیں۔ سبحان اللہ۔ برے مسافرانی زیارت کنیں۔ حضرت ابو ذر حیران بی کہ مسافر کئے؟ غربا کئے؟ جستی کو، ومن الغرباء یا رسول اللہ؟ اے اللہ محبوب رسول، غربا کئے، مسافر کئے؟ من و نزانا کئے اتکا ڈنا چی۔ گوشی، الذین لا یزورهم احد۔ اے ہما مسافر کہ اشانی گندگا کس نہ رو، اشانا کس جست بھی نہ کن۔ اشانا گندگا کس نہ رو، اشانا کس جست بھی نہ کن، برے من تو چارج۔ میر ابو ذر غفاری سمجھت کہ ما پیغمبر مطلب چی؟ پیغمبر مطلب چی سمجھت؟ گوشتی، یا رسول اللہ، لعلک تعنی الموتی۔ گوشی، واجہ، بلکہ تو مردگانی زیارت ءَ گوشے۔ حضور ءَ فرمان کو کہ ہو، مردگ کہ مو مخلوق رو کل کنتی، گڑا پدا چکا بھی نہ ترینی، جست نہ کنتی کہ منی پتے کلیں یا ماتے کلیں یا براتے کلیں یا گوہارے کلیں، بس پدا جست بھی نہ کن، دعا واسطہ کسی دستارا بھی چست نہ کن۔ چنانچہ ہمراہ بیتاں شتاں مدینہ قبرستان، جو یکیں قبرستان جنت البقیع۔ سبحان اللہ۔ خدا شمارا آ روچا نصیب بکاں کہ شما جنت البقیع وتی چمانی گوما بگندے۔ ہنچو کہ نام جنت البقیع واقعی جنت ہے، جنت ہے۔ دلیل دروازہ جنت البقیع ہو گئے، ہمدا کی ترارا جنت خوشبو کے۔ کہیں ہوتا اودا تو زانے، اودا بی بی فاطمہ آرام کنگے، رسول جنک۔ جنت البقیع کئے؟ جنت البقیع توکا حضرت عثمان آرام کنگے، امام حسین فرزند زین العابدین آرام کنگے۔ ہمیں جنت البقیع توکا امام حسن کہ زہرش وارینتگا، آ بھی ہمودا آرام کنگے۔ بی بی عائشہ بھی ہمودے۔ حضور تمامی جنین آدم ہمودا، بی بی ہمودا، سوائے بی بی خدیجہ کہ آ مکہ توکا۔ حضور صحابہ ہمودا، اود زمین خاک یک یک ذرہ یا بھی جنت خوشبو پیدا۔ شتا جنت البقیع، حضور علیہ الصلوۃ والسلام یک قبر سرینا اوشتات اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم چما چی ارس رچگا لگے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ عرض کو، یا رسول اللہ، پرچی گریوے؟ تئی ارس پرچی رچگایا؟ گوشی، منی امتی قبر، اے منی امتی قبر اور من گندگایا کہ اے تکلیف تو۔ جبریل امین ایر کپت۔ یا رسول اللہ، وتی ارسانا مریچ، تئی ارسانا ما آسمان فرشتہ دیت نہ کنی، مئے بھی ارس رچ، مئے بھی ارس رچ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائیں کہ منی چم ارس چون نہ رچا وقتی کہ اے قبر میت تکلیف آتی، ایشی فریاد ہنچو درائیگے کہ من برداشت نہ کناں۔ تو آ وہدی جستش کو کہ اے کئے؟ گوشی انصاری، مدینہ باشندہ یکی بیچارہ وفات بیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام معلوم کو کہ آخر اشی غلطی اور خطا چی بیتا۔ تو جبریل امین ءَ گوشت کہ اشی مات اگر زندگی تو اشی ماتا را برو درگیج و ماتا را بگو کہ دعا بلوٹی بلکہ اشی عذاب ختم بی۔ اگر ماتی زندگی تو حضور علیہ الصلوۃ والسلام کہ جست کنتی کہ اشی مات کئیں، تو بیچارگی یک پیر زالکہ یا لٹکی دستیں پیغمبر زیارت آتک۔ ماتارا جست کنتی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کہ برے اے قبر من ترا پیدارا، آ توڑاش کے گوشی، اے قبر تئی چکے گی؟ گوشی، ہو، منی چکے گی۔ جست کو کہ اے تو وتی چکا چہ راضی بیتگے یا نا ناراض بیتگے؟ گوشی، من چکا چہ ناراض بیتگوں۔ ناراض بیتگوں۔ فرمائیتے کہ چیا تو ناراض بیتگے؟ گوشی، یک برے اے منی لوگا ات نشہ اور من آرام کنگا اتوں، آوادی شور گوڑ سرا من پاد اتکو اشیگا کہ چیا برے تو منارا تیلانک دات۔ من کپت، منی دست پرشت اور من دعا لوٹت کہ خدا شالا از تو راضی مبا۔ من دعا لوٹت کہ خدا شالا از تو راضی مبا۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ نی اشی سرا رحم بکا، پرچہ کہ یہ سب عذاب تو کہیں، تاکہ تو اشی را معاف نہ کنے، خدا بھی اشی را معاف نہ کنے۔ جنین آدم ءَ گو، پیرزال ءَ گو کہ منی دل نہ گوشی کہ من ایشی ءَ معاف بکناں۔ منی دل نہ گوشی کہ من ایشی ءَ را معاف بکناں۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ءَ گو کہ گوشا بیار وتیگا قبر نزدیکا بکن، من دعا لوٹاں کہ ایشی آواز ءَ تو بشکن۔ چنانچہ ایشی وتی گوش قبر نزدیک آرت اور حضور دعا کو کہ اے پروردگار چیزی کہ بیگی بشکنیتی۔ چنانچہ قبر توکا چہ آواز پیداگا باتا اشت و گوشتی، یا اماہ، اے منی مادر محترمہ، اے منی شر مات، ارحمینی فی حال غربتی۔ منی سرا مرچی تو رحم بکائے مادر، من نزانتا بیتا کہ تئی دل ناراض کنگا من چو برباد بیاں۔ مرچی منی حالا را بچار کہ من سک بزگاں، اور اگر تو منی سرا رحم مکنے، ما ہمیں آس توکا در روز قیامت پروردگار من سوچان کنتی۔ وقتی وتی چکے فریاد کہ پیرزالا کہ اشکتا، چمانی ارسی رچگا لگتا، گوشتی، یا رسول اللہ، انی رضیت، انی رضیت عن ولدی ھذا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من وتی دل ءِ رنج و بغض ءَ را دور کتا، منی چک سک بزگیں، من وتی چکا چہ رضا دعا بکن کہ اللہ اشی عذاب ءَ دور بکن۔ تو عزیزان محترم، چمیشیا کہ ما شما اندازہ بکنی کہ پت ماتانی دلانی ناراض کنگ و تپسینگ کسے گرانی چیز، گرانی چیزے، اور چریشیا چی حتی الوسع پرہیز کنگ لوٹی، بچگ لوٹی تے کہ حقیقت اشیں کہ ما و شما اے چیزے توکا باز احتیاط بکنیں، خصوصاً ہما مردم کہ آیانا اللہ تعالی خوش نصیب کتا کہ آیانا اللہ رب العزت پت مات آیانی زندگ پشگیتگا اور آیانی عمر توکا برکت ایر کتگش، تو اے پت مات کہ استاں چکانی واسطہ یک نعمتی، یک ذخیرہ۔ اشانی دعا چکانا سرسبز کنتی لیتے۔ ہمے پیما عزیزان محترم، حضرت مولانا تھانوی رحمت اللہ تعالی علیہ، اشرف علی تھانوی ءَ یک واقعہ نقل کتا، اور آ واقعہ اشی کہ یک میتگی تہا، ہردیں میتگے باراڑی جنگلے چو سندھ پیمیں، یک پیر مردیا اور آئی گوما آئی چک اتاں، نشار اتاں، بلے اے چک کہ استیں بالکل بدیں سلوک کنگا اتاں گوں وتی پیریں پتے گوما۔ سنبھال تو نہ وتی پتارا، نہ گدے خیالداری اش کو، نہ لاپے برابر انتظامش کو، نہ نندگے واسطہ لوگی جاگے برابر داتش۔ اتفاقاً یک مسافر پردیسی ملائے اور مولوی ہما میتگا مسیت ءِ تہا میتگے گا ملا واز کو، نماز فضیلتی بیان کو۔ تو ای ملا ہم نماز تعریف کو کہ نماز چشی شریں چیزے، کسی نماز نہ وانیتی آ برباد بی رو، اور اگر کسی نماز وانیتی تو آئی آخرت شر بیتی، آئی قیامت شر بیتی۔ تو ای پیر مرد گو، منی دنیا و ہمشی خراب ہے۔ لوگا منی بسترا چہ لوگا چہ کشتا ڈنش دور دات۔ ٹیم سرا منا ورگ کس نہ دا۔ ما و ہمشی خوار خراب ہاں، دنیا و منی برباد ہے۔ اچھی بیا نمازی وانا، انچو مدتی من خدا سجدہ نہ کتا، اچھی بیا نمازی وانا قیامت و شر بی بی۔ چنانچہ مولوی صاحب شو، ای مردہ بزا نماز شروع کو پنچ وقت۔ بزاں ہما روچا کہ اے نماز شروع کنت، اشی چک شریں گامیشی ملی۔ اے کہ نماز شروع کن، بسم اللہ کا مسیتا رو، چک گامیش ملی۔ نی آ چک ہمیں سمجھی کہ منی پتے نمازا منی گامیش کشتا۔ نی اتکا وتی پتے گورا، ایشی ابا، ایشی چی بابا؟ ایشی دگری نماز ما۔ دگری نماز ما نا؟ اے نماز ما نا دگہ چی بکنا؟ ورگ تو منا نہ دیے، لاپ تو منا نہ دیے، جاگہ تو منا نہ دیے، من کپتو پھٹے سرا۔ نماز ما نا بکنا چی؟ گوشی، نا، تی بسترا من لوگا تا۔ سئے ٹیما ترا نان بی دیں۔ پچ ہرچی تی گرتگا شاں نوک بی کنا، بلے نماز نہ کنا۔ نماز نہ کنے کہ تو نماز چالو کتا، گامیشانی مرگ شروع بیتا۔ آئی ءَ شر تو کہ منی سنبھالگا کہ کنے، خیالداری کہ منی کنے، نہ کنے نماز۔ چنانچہ ایشو، اشیارا نی خدمتش کو، جنین چوکانا گوشتی، بابا پتارے شیر بیارے تو پتارے راضی بکنے۔ یک روچی کہ وقتی اشی قدیم کم و سست بی، گوشی، ہاں، ما رواں ہمی نماز کنے پدا۔ زرتی وتی کروارا کروان دست نماز گرا نماز کنا۔ گتا ایشان چیزی تا بیا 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 تو چی لوٹے کرے تو خدایا ایسا نماز مکا۔ نماز مکا ما تی خدمتا کنے۔ اور ہمیں رنگا اور ہمیں نمونہ توکا تو مقصد اشے کہ یعنی پت ماتانی پیسرا سنبھالیش نہ کو، خیالداریش نہ کو، مگر دنیا فائدہ، حالانکہ آ گامیش خدا ہے گوشتگ، یہ سمجھا کہ نماز گوشتگ۔ پتا علی شاہ منی کار و بنے، نماز ما پیسرا نہ کتا بیتا، بلے منا ایشان جست نہ کتا، بلے سلاہ بھی من شرین دست کپتا۔ ہر وقتی کہ ای کمکی گوشاں کہ ما ترا نان نہ دی یا بسترے ڈنا ایر کن، منی کروڑی دزماز۔ تو رو شما نماز، بس آ فوراً کارا جست کنتے کہ نا خدا واسطہ نماز موان۔ دل گامیشی منی چکی ہے۔ تو کسی ہم نالائقی چک ہستے۔ عزیزان محترم، تو بہرحال عزیزان محترم، حقیقت اشیں کہ پروردگار ذوالجلال اے دنیا ءِ توکا کہ مارا شمارا پیدا کتگے، اے دنیا ءِ توکا پروردگار ذوالجلال ءَ حقوق مئے شمئے ذمہ ءَ ایر کتگاں، اور اے حاصل بیان کہ مارا اے تمامی چیزانی معلومات ہما وہدی رسی کہ مارا اللہ تبارک و تعالی عالمانی صحبت نصیب کنتے۔ عالمانی صحبت اور فیض صحبت برکت آ چہ انشاءاللہ تمامی مشکل ارزان آسان بینتے اور تمامی تکلیف مئے دور بینتے اور اللہ تبارک و تعالی مئے شمئے گویا کہ دنیا اور آخرت درست کنتے۔ صحیح عالم اگر بہ بی، صحیح عالم اگر بہ بی، تو انشاءاللہ آ صحیح راہ پیش دار۔ شرط ہمیشہ کہ عالم دل توکا دو چیز مبی، یکی دنیا محبت، دنیا مال محبت آئی دل توکا لالچ مبی، دومی آئیارا مزنی لالچ مبی۔ دو چیز۔ عالمی توکا دو چیز مبی آ صحیح خدمت کا۔ یکی ایشی کہ آئیارا مالدار بیگ مزنی شوق مبی۔ دومی ایشی کہ آئیارا مزنی شوق مبی۔ پرچہ یک مردمی لوٹی کہ من مزن بباں، گڑا آ وتی مزنی ءِ واسطہ، وتی برز برگ ءِ واسطہ، گڑا قرآن ءَ اینگر ءُ آنگر لیٹینان ہم کنت، حدیث ءَ ہم جہل برز کنت۔ بہ اے واسطہ کہ تاکہ ای بھی خوش بہ بی، آ بھی خوش بہ بی، آ بھی خوش بہ بی، آ بھی راضی بہ بی اور من کہ ہستاں برزا بہ۔ دومی، آئی ءَ مال اگر طمع بیتیں تو پہ حصول مال واسطہ تو آ ہم قرآن اور حدیثانا زیر و بالا کنت۔ زیر و بالا کنت محض ہمے واسطہ کہ منارا دنیا ءِ منفعت برسی، دنیا ءِ، حالانکہ دنیا ءِ تاریخ پیش دارگ ءَ کہ کسے اگر وتی صحیح لین ءَ را بگری، صحیح شریعت ءَ را بگری، صحیح اسلام ءَ را بگری، خدا ءِ وعدہ ایں کہ اے منی بندہ، تو منی قرآن ءِ خدمت کنگا ئے، من ترا دور نہ دیاں، من تئی عزت ءَ را بھی بلند کناں، من ترا خوار و بزگ بھی نہ کناں۔ وعدہ ایں پروردگار ذوالجلال۔ شرط ہمیشی کہ امام ابو حنیفہ، مئے گو شمئے حنفی مذہب ءِ امام ایں۔ ابو حنیفہ مئے گو شمئے حنفی مذہب ءِ امام ایں۔ اے ہما زمانہ ءِ واقعہ ایں کہ امام ابو حنیفہ بغداد ءِ توکا علم وانگا، طالب یا بننگا۔ مئے ہم طالب ہستاں، لیکن آئی ءَ، آ ہم یک طالبے، آئی ءِ طالبی ءِ زمانہ ءَ بچار کہ چونیں گویا کہ نور آئی ءَ را خدا ءَ نصیب کتگا، اور مئے طالبانی حالت اشی کہ آ بالکل صفا میدان صاف ایں، آیانی دل ءِ توکا نورانیت نیست۔ علم کہ ہستے یک نورانیتے لوٹی، اس کے کتابانی رٹگ یا کتابانی بڈا کنگ نہ ایں۔ 10 کتاب بڈا بکاں، سوبا برو وان، بیگہ بیا، ہر کس گندی پخو، بلائیں زنڈی زنڈی کتاب اشیا را گونا، پہ کتاب مردم ملا نبی۔ مردم ملا ہما وہدی، عالم ہما وہدی بیتی کہ دل ءِ قفل پچ برنتی، اللہ نور وتی تجلی دل ءِ توکا روشن بکن۔ نی علم کہ ورنہ ہر مردمے کہ آ صرف کتابانی زور ءَ گوشی من ملا بیا، غلط۔ ارے نہ محقق بود نہ دانشمند، نہ محقق بود نہ دانشمند، چارپائے برو کتاب چند۔ فرمانی تے نہ تو عالمی بنے، نہ تو فقیہی بنے، پہ کتابانی بڈا کنگ و روگ آیگا۔ اگر پہ کتابانی بڈا کنگا کسی عالم بی تو اے چاریں کتابانا تو اگر یک جناوری پر ایر کنے تو باید یک جناور بھی عالم بی۔ اور اشیارا من نہ گوشگا، قرآن توکا پروردگار ذوالجلال خود بیان کنگے، فرمانی، مثل الذین حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا۔ اللہ تعالیٰ فرمانی کہ ہما مردمانا کہ ما علم تورات داتگا، لیکن آیاں ہما علم تورات سرا عمل نہ کو۔ فرمانی تے کہ اشانی مثال مثل ہما چارپادیں ہرانی پیمیں کہ تورات ءَ را لڈ آئی بار آئی پشتا ایر بکن، بڈ سرا ایر بکن، لیکن آ ہر بہ تورات بوجہ ایر بیگے وجہ چہ عالم نہ بی۔ عزیزان محترم، دراصل کتابانی گوما گوما وتی تقوی بھی اختیار کنگ لوٹی، پرہیزگاری۔ طالب ہمائیں کہ ہمیشہ باوضو بہ بی، بے دزماز کدی مہ بی۔ ہمیشہ دزمازی، پرشی دزماز بہ بی۔ چارندان بہ بی۔ اگر قرآن وانگئیں، اگر حدیث وانگئیں، اگر گلستان وانگئیں، اگر بوستان وانگئیں، اگر مالا بت وانگئیں، اگر صرف وانگئیں، بغیر دزماز یک کتابی آرا دست پر مکنتی، اللہ تعالیٰ روحانی آئی آرا نور نصیب کرتے۔ کہ امام ابو حنیفہ طالب علم یا روگا بازار بغداد ہوگا، تو گندی مچی مردم مچ پرچکا ہے۔ انچو نندر بازار یک درمان باتن تو چون پرچکا مردم تو پرچکا۔ ایشو نزدیکا تو گندی یک بلاہیں ممبر جتا، آ ممبر سرا یک عیسائی پادری نشتا اور گپ کپت۔ یک مسلمانی گوشی چشیں نیستی کہ منی سوالانی جوابا بداں۔ من مشرقا شتگوں، من مغربا شتگوں، من شمالا شتگوں، من جنوبا شتگوں۔ یکی بھی مسلمانان توکا چشیں مردمے نہیں کہ منی سوالانی جواب دات۔ امام ابو حنیفہ ءَ گوشتے، چونی بھی تو گرگی بیچارے، ترسا ہم بھی ملا ملا اوشتاتگا، بلے آ گوشے نزانی باریں چی سوال ہے۔ ما گوشی ما دوئیں طرف دات مکنی رسوائی۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ جواب دا، فرمان کو کہ اے پادری، اے راہب، من تئی سوالانی جواب ءَ دیں۔ درستیں مسلمانانی دیم پچ بی کہ ای کہ چارتے کہ یک نوجوان، کسانیں نوجوان طالب۔ ارے تو جواب دے، گوشی ہو۔ جی بلے شری، میں سوال کناں تو جواب دے، گوشی چوں دے نہیں۔ چوں دے نہیں۔ ہنی تو سوال کنے، من جواب دیا۔ تو سوال کنوکا گوشن شاگرد اور جواب دیوکا گوشن استاد۔ سوال کنوک شاگرد، جواب دیوک بیتیں استاد۔ مزنیں بے ادبی بی کہ من اوشتاتگوں تئی دیما، تو تخت سرا نشتگے، نی من تئی جواب دیاں، تو چہ تختا ایر کن۔ من تخت سرا ننداں، منبر سرا، نی تو سوال بکن، من ترا جواب دے۔ ہاں لگے کندگا، گوشی بیا، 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 پری تخت سرا نندگا، تو جواب دات کنے، بیا، بیا۔ بیا، گوشی تو بنند۔ چو منبر سرا نادینتی، امام صاحب نشت، پادری بلا بلا تو دیما اوشتات۔ گوشی بلے نی سوال کن۔ گوشی منی سوال چار۔ اولی سوال اشی کہ بگوش کہ ایدی پروردگار ذوالجلال چی کنگے؟ سوال بچار چی؟ ہنی خدا چی کنگے؟ گوشی تو کور بزاں نگندے۔ تو بزاں کور نگندے۔ خدا چی کنگے؟ خدا تئی ڈولیں بلائیں جنگے چہ منبرا چی ایر گیت، من ڈولیں طالبے ات نادی۔ خدا چی کنگے؟ نگندے تو کور۔ خدا چار ہمیشہ گوشی بچار۔ تئی ڈولیں بلا بلا لوٹ کے کدی دنیا ہے تو چکر جتا، کس کی دیما در نیتا، منی خدا را زور ما ترا دل دیتے اشتاریتا، منا تئی تخت سر نادی۔ اے ذلیل گوشی، چشیں جواب گوشی۔ روشنی دی دومی سوال چی؟ گوشی، نی آئی ٹانگا کمو سست بیتاں کہ ادا ڈال منی نہ بنتاں۔ شریں، گوشی منی دومی سوال اشی، خدا ءَ چی پیسر چی بیتا؟ سوال، خدا ءَ چی پیسر چی بیتا؟ خدا بیتا چی مانا؟ خدا ءَ چی پیسر۔ گوشی من تئی سوال جواب دے۔ امام صاحب، گوشی من تئی سوال جواب دے۔ چی بدی نا؟ گوشی تو حساب زانے، حساب؟ من حساب نہ زانا۔ چی حساب تو؟ چی یکی، دو، سئے، چار، پنچ، شش۔ گوشی نہ، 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 پدا حساب۔ پدا حساب کن گوشی۔ گوشی یکی، دو، سئے، چار، پنچ۔ نہ، نہ، غلطی، گوشی غلطی۔ پدا حساب کن۔ گوشی یکی، دو، سئے، چار۔ گوشی یکا چی پیسر چی بیتا؟ یکا چی پیسر؟ یکی، دو، سئے۔ نہ، نہ، نہ۔ تو یکا چی پیسر حساب تو بدے، خدا چی پیسر کا من گوشی۔ اے ذلیل پوری آپ توکا کرتے۔ پدا رندا گوشی، ہاں، نی سیمی سوال تو چی؟ سیمی کا بیان بکا۔ گوشتے، بزگ بزگا گوشی کہ شر خدا دیم کجام برے؟ دیم کجام برے؟ تو خدا دیما لوٹو؟ گوشی ہو۔ موم بتی روک کتی۔ اے موم بتی دیم کجا ایں؟ بگو مشرق ایں، مغرب ایں، شمال ایں، جنوب ایں، کجا ایں؟ اے موم بتی دیم کجا؟ ایشی اے ہر نیمگ ایں۔ موم بتی نہ روکے نہ، ایشی ہر تو چوش بی گوشت نہ کنے، اینگر اینگر نہ، یا اینگر اینگر نہ، یا اینگر اینگر نہ۔ گوشی تو ایشی دیما درگیج، ما خدا دیما درگیج۔ اے نامراد، اے موم بتی یک فانی چیزے، تو ایشی دیما درگیج نہ کنے، مردار، گڑا خدا دیما درگیج۔ آئی نور تمام جہان کو کشیں۔ بگوش کہ نی چارمی سوال تئی چی؟ بگوش۔ گوشی، خدا کہ ہستے نا، کجا ایں؟ خدا ہنی کجا ایں؟ گوشی شر، من ترا یک سوال جواب دے، منی یک سوال جواب دے۔ چی؟ تو زندگ ئے؟ گوشی ہو۔ یا مرتگ ئے؟ گوشی زندگ۔ پرچی زندگ ئے؟ اے واسطہ من زندگاں چی کہ منی جسم توکا روح مان۔ روح در کے رو، من میرا ٹھیک ہے۔ نی منا تو جواب بدے کہ تئی روح کہ ہستی تئی جسم توکا کجا جاگی؟ کجا جاگی؟ روح ءِ ٹھکانہ ءَ تو بگوش کہ کجا انت؟ لنککانی بوگ ءِ توک انت روح، چم ءِ توک انت، زبان ءِ توک انت۔ چو من چطور گوشت کناں کجا انت؟ بس ادی جسم ءِ توک انت۔ گوشی تو وقتی وتی روح ءِ جاگہ ءَ درگیت نہ کنے کہ کجا انت جسم ءِ توکا، معلوم بی کہ تمام جسم ءِ توکا، پرچا کہ اگر روح کہ ہستی لنککا چہ در بیگی تو لنکک خشک بی۔ تو معلوم بی تمام جسم ءِ توکا روح موجود ہے، تو ہمے وڑا منی پروردگار ہر جاگہ ہے، حاضر و ناظر ہے، ہر جاگہ ہے۔ نی آئی ءَ را گوشی کہ ہاں بگوش نی، نی چی خیال ہے تئی؟ گوشی چی ہے؟ گوشی وقتی کہ تو نی سوالانی جواب وتی گپتا منی گورا چی، نی گڑا نی نتیجہ نی اے درآیگ لوٹیتے کہ گڑا منی محمد دین ءَ را قبول بکن۔ منی محمد دین ءَ را قبول بکن۔ گوشی یقیناً تئی جواب منی دل ءِ ترجا پترتگاں اور یقیناً منارا ہچ کس ءَ دات نہ کتا۔ آفرین بہ بی ترارا، معلوم بہ بی کہ تئی دل ءِ توکا نور ایمان ءِ چراغ روشنے اور منارا بھی ہمیں دین قبول ہے کہ تو آئی طرف دعوت دے گا۔ کلمہ وانی مسلمان۔ عزیزان محترم، دراصل ہمیں امام ابو حنیفہ ہیں، اشی تعریف توکا، اشی تعریف توکا امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ چیز گوشی فرمائنی، لقد زان البلاد ومن عليها، لقد زان البلاد۔ اللہ۔